السلام علیکم، کیا حال ہے؟ ویڈیو تے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرے یوٹیوب چینل تے پئے کلمڈا۔ کیا حال میرے پیارے پیارے دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ ویور، اڄ خیر نال ولاگ بݨاوݨ آ ڳئے ہیں۔ ولاگ تہاݙے سامݨے یا تہاکوں مطلب ہے چنڳے چنڳے مطلب چیزیں the view show ݙکھلیندے ہیں یا مطلب ہے مختصر بݨاوݨ آ ویندے ہیں، کیونکہ ݙساوݨا ہوندے کہ بھئی اساں ودے وی ہیں یا کائنا یوٹیوب تے، ساݙی کیا ویڈیو دا مسئلہ مسائل ہے جو کائنی پوسٹ تھیندی پئی۔ ویور، مسئلے مسائل اے ہن جو تہاکوں آکھیا ہامی جیویں کہ بھئی ابو دفتر ویندے پئے، میں فجر نال 7 وڄے کنے 10 وڄے تئیں مطلب اکیڈمی ہوندا۔ تے اوندے بعد ویور تہاکوں نواں حال ݙیوݨ اے ویندا پیاں جو نواں حال تہاکوں پتہ ہوسی پیا کہ بھئی سرائیکی منڈے نال میݙی تھوڑی جئی تو تو میں تھئی ہئی جو ڳالھ وغیرہ کہ بھئی کیا لڑ مرے نال ودے جیڑھے میݙے بارے۔ تے ویور ہݨ وچوں ہی ودا میں تھیا تے وچوں دی ڳالھ، ہݨ دی ڳالھ ہے، وچوں دی ڳالھ نہیں، کل پرسوں دی ڳالھ ہے۔ تے میکوں چھوہریں آہن آکھیا کہ بھئی والا پئے، توں سنبھل کنے ٹر، ہݨ تیݙے نال کوئی اینجھا مطلب ہے ہتھ پاوݨ والے ہیں نا، توں سوچ کنے حیران تھی ویسیں۔ اچھا، میں آکھیا اے حال ہے۔ تے ویوریں کوں میں آکھیا ݙسا ݙیواں کہ بھئی ویور ساݙے ناراض نہ تھیون کہ بھئی علی بھرا دا ولاگ کیوں نہیں آندا پیا، کیا ترتیب ہے، کیا نظام ہے۔ باقی انہیں شینے دا ݙر کائنی ساکوں، سرائیکی منڈے دا، فلانے دا، انہیں دا، پارٹنر دا۔ تے خیر نال میں جیویں تہاکوں آہدا ہامی کہ نا کہ بھئی میݙے پارٹنر کائنی، اوندے وی ایویں کائنی۔ ہݨ مطلب ہے کوئی کم کار تے، کوئی کݙیں تے کوئی کݙیں، ہر کوئی اپݨے مطلب مصروفیات والا ہوندے۔ تے ایں ترتیب دے نال او وی ایں ٹائم ہک ݙو، زیادہ توں زیادہ ہک ݙو ہاں۔ لیکن میں اللہ دے حکم نال کلہاں کلہاں مطلب ہے آپ کوں کور کیتی وداں۔ تے اوندے بعد ویور اے حال وی لائی، اے ترتیب وی ہے۔ ویور انشاءاللہ، انشاءاللہ آوݨ دے ݙیہاڑیں وچ انشاءاللہ کوئی چنڳے ولاگ میسر کریندے ہیں تہاکوں۔ تے اللہ دے حکم نال ترتیب ݙیندے ہیں ولاگ کوں۔ ویور کیونکہ ہک تاں ٹائم ٹیبل دی تہاکوں پابندی کرݨی چاہیدی ہے ولاگ توݨے ہر شے وچ، توݨے جیڑھی شے پڑھائی ہے، کم ہے، کوئی شے وی ولاگ جیویں ہر ہک دے وچ ٹائم ٹیبل جیویں ہی ترتیب دا ݙیسو، اونویں ہی تہاکوں ہر شے دا مطلب ہے صلہ ملسی۔ تے اوندے بعد ویور تہاکوں آہدا پیاں کہ بھئی خیر نال ولاگ بݨیندے ہیں زوردار دے، ویوریں کوں ݙکھلیندے ہیں کوئی حال ولا۔ تہاکوں ویور ٻئی ہک مزے دی ڳالھ ݙساں، ویور اساں کوئی پرینک آلیاں کنے ہٹ کنے پرینک تے کریندے کریندے اساں۔ تے اوندا مذاقی فنی ویڈیو جیویں کہ ہک او ہوندن، تہاکوں ہک پہلے ہی ݙکھالیا ہاں میں اپݨے پراݨے چینل دے وچ، مطلب اے پاݨی ہک گلاس ہوندے، ٹھیک ہے نا، کولر دے وچ اوکوں بھریسوں، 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 آخر تک جیلے فل تھی ویسی، اگر او کہیں بندے کنے تھوڑا جیہاں وی، مطلب جیویں فل تھی ڳیا ہک مثال گلاس، تھوڑا جیہاں وی قطرہ اوں بھرے، او تلے ڈھہ ڳیا، او ہوندے اتے پاݨی جیویں وٹیج ویسی۔ ایں طرح دے اساں تہاکوں ویڈیو وغیرہ مطلب اے بݨا کنے ݙکھلیسوں تے بورنگ بالکل وی نہ ݙیسوں ویوریں کوں۔ تے اے حال ولا وی، اے ترتیب وی ہے۔ اوندے بعد ویور تھوڑے جیہاں اڄ شام دے کوئی 6 the time ہے تے نماز the time دے بعد ہے، مطلب اساں کہ ویور ہیں کوں حال ولا ݙیوں۔ ویور اے ݙیسو حال جو بارشیں دا تہاݙے کنے کیڑھے کیڑھے علاقے دے ساݙے ویور جیویں ہن نا، کئی علاقے دے وی ہن، مختصر علاقے دے ہوندن، اے مختلف، مختصر آہدا۔ تے ایں حساب نال سارے بھراواں دوستیں ساکوں کمنٹ سیکشن ضرور ݙساوݨے کہ بھئی بارشیں دا کیا سلسلہ چلدا پئے تہاݙے کنے، کیا ترتیب ہے، کیا نظام ہے۔ تے اوندے بعد ویور سارے بھراواں دوستیں کنے اے وی ہک ریکویسٹ ہے، ساݙے یوٹیوب چینل تے ٻیٹھے وے تے جلدی جلدی سبسکرائب کر گھنو تے بیل آئیکن ضرور دبیسو۔ ویور تہاکوں ہک ٻئی شے، ہک مزے دی تے نہیں، مطلب تھوڑی اوکھی ڳالھ ہے، ݙکھی والی ڳالھ ہے، کیونکہ بارشاں جیڑھیاں تھیاں کھڑیاں نا یا ہوائیں چلدیاں کھڑیاں، ایں حساب کتاب نال ٻہوں سارے جئیں دے اتے مطلب ہے جو کہیں تے دیواراں ڈھہ ڳئن، کہیں دے کیا حساب تھی ڳئے، کیا تھی ڳئے، اے چیک کریسو۔ اے تہاکوں ݙکھا لیاں۔ ݙیہدے پئے وے، ایندی وی دیوار ڈھٹھی پئی۔ تے ایں حساب نال کئی کئی اینجھا جئیں ہن جتھاں مطلب اے دیواراں ڈھہ ڳئن۔ ہݨ ساݙے اے ڈیرہ غازی خان دے وچ ہک کالج ہے، تے کالج ہی میکوں ناں تھوڑی ذہن تے نہیں آندا پیا، گرلز کالج ہے، گرلز کالج۔ تے ساݙے ڈی جی خان دا، اوندی وی دیوار ڈھہ ڳئی ہے۔ حالانکہ کیویں مطلب ہے محنت مشقت نال او کم کریندن زوردار دا، لیکن ولا وی اوں گھر دی وی، مطلب او گھر دی ہے، اوں کالج دی وی دیوار ڈھہہ ڳئی۔ تے ویور، جیویں کہ تہاکوں ساݙا اڄ دا ولاگ تھوڑے مختصر جیہاں چنڳا لڳا ہوسی، خیال بھائی جان ٹھیک ہو سکتے ہو۔ تے سارے بھراواں دوستیں کنے ایہا ساݙی ریکویسٹ ہے، انشاءاللہ جو اڳوں تے مطلب ہے چنڳے چنڳے ولاگ بݨا کے تہاݙے نال شیئر کریسوں تے محبتاں شبتاں ونڈیسوں۔ تے ویور، اڄ دا ولاگ اتھے کٹ کریندے پئے، کل دا ولاگ چیندے پئے۔ لو تھی ڳیا سارے بھراواں دوستیں کوں، جیڑھا بھرا ہالی تک ٻیٹھے تھیا ساݙے یوٹیوب چینل تے سبسکرائب کائنی تھی کیتا، سبسکرائب کر گھنے، بیل آئیکن ضرور دبیسی، بھولݨا بالکل وی نہیں تھی۔ تے باقی لو تھی ڳیا۔